السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب دی ویڈیو دسی رہیا چکسوار، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین، کل شامی جیڑا امید آباد چوک وچ لڑائی ہوئی سی، اس نے حوالے نال انہاں گل بات کرنے آں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام جناب۔ بھائی جان، صحت پاک ٹھیک ہے؟ جی، الحمدللہ۔ اللہ پاک تساں خوش رکھے۔ جی بھائی جان، تساں اپنا ناں بو پہلے۔ جی، ماڑا ناں سفیان ہے۔ جی، کتھا گھر تساں نا؟ جی، رچیال۔ اچھا۔ نیام رچیال۔ اچھا، بھائی جان، تساں نا کیا ناں ہے؟ محمد صیام۔ ماشاءاللہ۔ چاچو جان، تساں نا کیا ناں ہے؟ محمد زمان۔ ماشاءاللہ۔ اچھا بھائی جان، جیڑی گل کرنی ہے، سچی کرنی ہے، جی۔ کہ تساں کی ماڑا تعارف ہے یا نہیں ہے، می نہیں پتہ اس گلے نا۔ جی، جی۔ تساں جیڑی گل کرنی، سچی کرنی پلیز۔ کیا واقعہ ہویا امید آباد چوکے چ کل؟ امید آباد چوکے جناب، کل ایہہ واقعہ ہویا، بھائی ہور آئے نے ساڑے دو جنے، اک ماما آیا معاصب، اک طارق۔ او جناب چوکے کھلتے نے آخنے جی، اساں تساں کی لوڑنے ساں، اساں تساں نے اگے گھر گئے آں تے کون تساں لبھے، تے ہن جناب اساں تساں کی لبھی گئے، تساں جناب ساڑے نال راضی نامہ کرو۔ راضی نامہ کرو؟ راضی نامے نے بارے چ حوالے نال ایہہ گل ہے، سنا کرنے آں۔ اساں آخیا 2 سال ہوئی گئے راضی نامے نے حوالے نال، ہن کیڑی گل؟ راضی نامہ پہلے کیا ہویا سی؟ جناب، سب تو پہلے ایہہ ہے، ساڑی انہاں نکی گڈی کھڑی سی۔ اچھا۔ تے لہذا فیر انہاں نال ساڑی فوتگی ہوئی سی، اساں انہاں نال ٹھالیا سی فوتگی جو مر جی ختم کری اوڑیا سی۔ اساں، ٹھیک۔ بس تساں اپنے گھر خوش رہ نکی۔ اس نے گھر اللہ خیر کرے، نکا ہوئی گیا۔ تے ہن او اپنے گھر خوش ہے، اساں انہاں نال لنک ختم سی۔ اساں او اپنے گھر خوش رہ تے اساں اپنے۔ ماشاءاللہ، تساں بہت اچھی دعا دتی جی۔ اتھے اساں کی اتھے رستے وچ اگے وی اچھنے سن جناب، تے گھڑی پستول دسنے، گھڑی کیا جلے موٹر سائیکل اچھنے نے، قمیضاں چائی تے گھڑی۔ ایہہ کون دسنا سی؟ ایہہ جناب طارق۔ او کتھے رہنے آ؟ طارق کتھے رہنا؟ ایہہ پچھے کریلا مجان نکیال۔ نکیال سائیڈ رہنے۔ اتھے کس نے گھر اچھنے آ؟ اتھے آصف نے گھر اچھنے جناب، انہاں کی اساں پہلے وی اطلاع دتی ہے۔ آصف تساں نا کیا لگنا ہے؟ آصف ماڑا ماما ہے جناب۔ تساں نا ماما لگنے آ۔ ہاں، انہاں کی اساں اگے وی بائی رہے ہیں بھائی۔ تے جیڑا آصف رہنا، ایہہ کسے مکانے رہنا؟ کوئی مہاجر ہے یا کسے مکانے رہنا؟ نہیں، پار مہاجر ہے، کلیالا رہنا، چودھری مکانے۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ جی چاچو، فیر اس بعد کیا واقعہ سنو؟ جناب، اتھا فیر ایہہ گل کرنے سن، بس اتھوں تساں جے ایہہ جی گل سی، تساں نکی جی جناب اپنی تساں گھر سنبھالو، آنا تساں کہ اپنے گھر نہیں تساں سنبھالو نے تے دوستا، غلط آئی ٹکر ہونی ہے، غلطی دو بندے نی ہونی ہے۔ تے فیر اتھوں جناب ہتھو پتھی ہوئی گیا جناب، خالی ہتھو پتھی کیا ہوئی ہے، قمیض وی چھکن پے، اجر بندے شندے کٹھے۔ قمیض انہاں نی پھٹی سی کوئی؟ قمیض اس نی وی ہتھوں پھٹی ہے، ماڑی وی ہے، ساری پھٹی ہے قمیض۔ تساں انہاں ماریا کوئی؟ نہ، نہ، ماریا شاریا کوئی نہ، انہاں کی اس ماریا بھی تے نہ اسی اساں خالی ہتھ پتھی۔ قمیض کتھے، قمیض کتھے دوست؟ قمیض ہے جناب، ہے پئی ہے۔ اچھا۔ ایہہ سر قمیض ہے۔ ایہہ خالی قمیضاں پھٹیاں، باقی کوئی اک دوئے نہیں ہے کیتا۔ ایہہ قمیض ہے۔ قمیض نا۔ ایہہ ناظرین قمیض پھٹی ہے، تکی سکنے ہاں۔ ایہہ قمیض ہے جناب۔ اچھا، قمیض رکھی۔ بس اس نی خالی ہتھوں اک جگہ پھٹی ہے۔ ٹھیک ہے۔ سو ماریا کوئی؟ اس نے نہ اس می ماریا تے نہ میں اس کی ماریا۔ سو حلفیہ گل بائی سکنے ہو، ماریا کوئی؟ انشاءاللہ حلفیہ گل بائی سکنے ہیں جی۔ ٹھیک ہے۔ اس تو بعد فیر سو کیا کہتا ہے؟ بس اتھوں میں جلے ہتھ پتھی ہوئی، بندے چھڑکائی گئے، مڑی میں بزرگاں کی فون ماریا، میں کہا جی ایہہ گل ہوئی گئی ہے۔ اتھا چوکے ہی موجود جس لڑائی ہوئی سی؟ چوکا ہی میں موجود، تو فون کیتا بزرگاں کی۔ فیر بزرگ جناب انہاں آخیا گل کیا ہوئی ہے؟ میں ایہہ گل ہوئی ہے، ہتھو پتھی ماڑے نال ہوئی گئی۔ اک ماما تے اک او طارق، ایہہ دوئے بندے ماڑے ہتھو پتھی ہوئے۔ فیر اس بعد بس خالی قمیضاں چھکیاں نے اک دوئے نیاں۔ ٹھیک۔ مڑی کیتا گیا، فیر بزرگاں کی فون ماریا، بزرگ فیر پہنچے۔ بزرگ پہنچے تے چر جے لتھے نے خالی بزرگ تے میں ہے تساں، انہیں پتہ لگا میں ہے بزرگ میں جلیا ہوں۔ میں ہے جانے تے بزرگاں کی انہاں پڑی اوڑیا، اک بندہ جاسی جی۔ اتھا کھڈیا نا موڑا اک داڑھی رکھی ہے، اس بزرگاں آخیا اک جاسی جا، تساں اے جا تے جا، او جا۔ فیر انہیں کی بھالی کندا نے، میں لا گیا، میں آخیا چلو میں جانا۔ تساں کلے گئے ہو بھائی نال؟ اے بھائی ہے؟ نکے گئے سی، نال کھڑیا موٹر سائیکل، اتھا درخواست کرانے لا گیا۔ اچر انہاں درخواست کیتی، انہاں آخیا جی بیو درخواست انہاں لکھنے۔ اتھا 2 منٹ بھالیا نے، مڑی تے انہاں سارا حوالہ پچھی تے مڑی جناب آنے جناب ہن پرے جلو حالہ چ، تے فیر تساں درخواست لکھنے، منشی اچھنے۔ اتھا بیٹھے رہے جناب ادھا گھنٹہ، ادھے گھنٹے بعد جناب جیڑے بندیاں کول ہویا، او گھنی تے آئے۔ مڑی اس تو بعد کوئی پچھ پریت نہیں، ایہہ خالی پچھیا نے بھئی کیڑے کیڑے حوالے نال کیا سسٹم ہے، اساں ساری گل بائی ہوئے ساڑے۔ ہے معاملات رہے، اساں نے ہے معاملات گھریلو نے سمجھائی رہے ہاں۔ تو سارا کوئی تفصیل نال بایا ہوئے، بھین ماڑی کڈی کھڑی نا؟ جی ہاں، بالکل، انہیں سارا کچھ بایا۔ تو اساں ایس تفصیل نال بایا، انہاں ترے واری سمجھو ساڑے پر حملہ کیتا۔ تے انہیں سارا کچھ گل بائی تے انہاں درخواست فیر وی نہیں لکھی۔ انہاں آخیا جی تساں اس کی ماریا۔ اچھا، ایہہ گل بہت نا، سو گل ٹکرونی ہے۔ ایہہ چاچو فیر کیلا گئے اتھا تھانے، کس طرح گئے؟ اس تو بعد انہاں نال ہی، انہاں کی وی نال گھنی آئے۔ ایہہ خالی اتھا گئے نا، اتھا ٹکلتے سن، انہاں کی نال، انہاں نال ایہہ بیٹھے ہوئے، انہاں کی وی نال اتھا۔ تے فیر انہاں کی حوالات ہی بند کری اوڑیا یا اتھا پچھے جے کوارٹر؟ اتھا بھالیا نے تریاں کی اسیں کٹھے، اتھا بھالی رکھے نے، اتھا تقریباً گھنٹہ ک بھالیا نے۔ مڑی تے اتھا جناب فیر آنے ہا، جلو اگے کاؤنٹر اساں بیان کراں۔ کاؤنٹر اتھا انہاں گئے جلے تے انہاں آخیا جی جیبا جو کچھ ہے کڈو۔ جی۔ او سارا کچھ کڈی تے جناب آنے جلو جی حوالات ہی۔ تساں کوئی لکھ پت ساڑی کوئی فریاد نہیں سنتی نے۔ تساں نا فیر ناں پتہ انہاں لکھیا اتھا موقع پر؟ کوئی لکھیا نہیں۔ حوالات ہی بیٹھے ہیں، اتھا تقریباً کوئی 15، 20 منٹاں بعد فیر آئے سارے کاپی چاہیدا ہے۔ آخیا جی تساں ناں کیا ہے، شناختی کارڈ نمبر کیا ہے، اتھا خالی حوالات ہی۔ اچھا، ترے بندے نے ایہہ گلاں پچھیا ہونا۔ جی ہاں، انہاں پچھیا۔ اس طرح مطلب ایہہ ہویا ناظرین، سو تکی سکنے جیڑے بھائی نے گل بائی رہے ہیں، پہلے انہاں بندے درخواست کوئی دتی سو، فیر پہلے سے مطلب جلدی پجی گئے سو۔ اساں پہلے گئے ہیں، جلے میں پہنچیا انہاں نے ڈالا گیٹوں پر سٹی والی سائیڈ نکلیا۔ اچھا، اچھا۔ میں اتھا پہنچیا، اتھوں انہاں، جلے میں اتھا پہنچیا، ادھے گھنٹے بعد جناب او دوئے بندے چائی تے آندے نے۔ اچھا، پھر؟ تے انہاں بندیاں نی کوئی گفتاری نہیں، کوئی نہیں، دو بندے سن، میں کلا ساں۔ تے اساں کی جناب، اے گئے بزرگ ہور ماڑے نال، مثلاً نہیں میں فون کیتا، اساں تریاں کی ڈکی گھنا والا اٹھ راتی۔ چاچو، جلے تساں کی بچے فون کرتا سو، تو اس ٹائم کیا کرنے سو؟ میں جناب اندر ڈیم پر ساں، جو مال بننا پیا، مڑی اس فون کیتا، مڑی اتھے سروس کونی سی، مڑی میں فون کجا نہیں لگا۔ میں پھر تو چلا گیا بازار، اے نکا ماڑا بازار سی کم کرنا۔ جی۔ میں تو پیدل چلا گیا بازار جناب، تے پھر میں اسی نال رکھیا، میں یار میں جل منڈا فون کرنا سی چوکا ہی کیا ہویا۔ اتھوں میں چلا گیا چوکا چ، چوکا گیا جناب، مطلب اتھا حمید آباد چوکا ہی تے اتھا بندے کٹھے ہوئے سن، تے اتھا میں لا گیا۔ تے پچھیا میں، میں لیا وہ چلو، تس اتھے ہی رہو تے میں درخواست کرانا جائی تے۔ ٹھیک۔ میں درخواست واسطے اتھوں ٹریا، اتھے بندے سن جناب، تے انہاں جناب می پوڑی تے چھکی گھندا۔ اس کہا جی نہیں جانا درخواست کرانے تے، اتھے ہی رہو۔ اے دوآ منڈا جس نال گھوڑ فساد ہویا سی، چھک چوکا ہویا سی، اے اتھوں موٹر سائیکل بیٹھا تے سدھا لیا گیا، دوئے بھرا وی نہیں تے تھانے لا گیا۔ تھانے چلا گیا اس لے تے اتھے درخواست لیا اتھے بیٹھے ہوئے۔ تے تساں کی پھر اتھے ڈائریکٹ حوالات ہی بند کری اوڑیا تساں؟ کھلتے آ، مگروں آئی گیا گڈی پولیس آلے نی، مڑی تے جناب نال ہی می بھالی تے تھانے نی۔ چلو نا، انہاں بھالی کھڑیا، چلو او، چلو انہاں ٹھیک کیتا یا غلط کیتا، اے میں تے اس نے بارے نہ ناراض کوئی بولی سکنا، لیکن تساں کی حوالات ہی بند کرنے نے توقع کیا بنی، تساں خلاف کوئی درخواست ہوئی سی پہلے، او وی کوئی ہوئی، پلا تساں لڑائی ٹائم وی کوئی لے۔ نہیں، نہیں، کوئی نہیں، اساں تے کوئی لڑائی ہوئی ہے، میں 10، 15 منٹ اتھا پہنچی۔ کوئی شنائی جناب۔ ساڑی کوئی شنائی نہیں، ساڑی خالی اندر جناب حوالات ڈکی دے، بچے پورا ساڑا ترے چار دفعہ انہاں حملے۔ تے پھر اس تو بعد پھر تساں کس طرح باہر نکلے ہونا؟ اے ہن اساں انہاں آخیا کہ اساں ضمانتاں کراساں، پھر اساں اسلام گڑھ کھڑے نے، اتھاں ضمانتاں کرائیاں نے، اتھوں آندا نے۔ اچھا، تے انہاں نے خلاف کچھ ککھ نہیں اجے تک ہویا؟ انہاں خلاف کوئی نہیں، راتی رہی، کوئی پتہ نہیں کدھر، کدھر نہیں۔ انہاں آخیا جی اساں گئے ہاں۔ تے او جنہاں مکانے رہنے، او امیر ہن، غریب ہن کوئی؟ او جنہاں مکانے رہنے، انہاں او غریب ہن، جے بندے امیر ہن، جنہاں مکانے رہنے، دے مال۔ اس طرح مطلب تساں سپورٹ کوئی لے پچھے، اس طرح مطلب؟ سپورٹ اتھے بندے آئے نے، اتھے انہاں نے سپورٹ شپورٹ کیتی ہے نے، سارا اتھے گئے او بندے نال تے اساں فٹافٹ اساں ساڑا حوالات ہی سارا کچھ کیتا نے۔ اچھا، ہن جناب میں ایس ایس پی صاحب کی گزارش کرنا، راجہ عرفان سلیم صاحب کی، کہ اس معاملے کی مکمل انکوائری کری کے انصاف دیو۔ سو مزید کوئی اور میسج دینا چاہنے ہو؟ صاحب، اساں یہ انصاف چاہیے نا، بس اساں یہ مہربانی کرنے، اساں کی جان نا خطرہ، اساں کی بندے اچھنے جناب، دوآ تریا مہینے جناب، یہ اچھی تے اساں کی جناب پستول شو دسنے، کڑی کیا دسنے، کڑی کیا دسنے جناب صاحب۔ بدمعاشیاں کرنے۔ ہن اتھا گئے آں اپر مشیرا کی ساڑی کی، تقریباً ترے چار پہلے، چار پنج ایک مہینے ساڑی مشیرا کی نہ ماریا۔ او وی ساڑی کوئی سنائی نہیں ہوئی۔ اساں درخواست کرائی سی، سنائی کوئی نہیں ہوئی۔ تے ہن جناب اے اچھنے ماں، جے اساں اتھا نوٹس وی دے رہے آں پار ماویں کی، اساں بایا بھئی ساڑا اے معاملات ہوئے ون، کوئی گھاٹی وادھی ہوئی تاں ذمہ دار ماویں ہی، اساں آخیا بھئی توں ہے۔ اساں اس نے بانے نے باوجود وی اس اچھنے اتھا پائی جے کوئی اساں نال بدمعاشی کرنے، اساں کی خطرہ جان۔ چلو انشاءاللہ سے انصاف لبسی۔ تے باقی میں جس سے پہلے میں اپنے مطابق کم کرنا کہ اگلی پارٹی وی انشاءاللہ اگر اپنا موقف دیسی، انشاءاللہ انہاں نے میں حاضرہ نمبر لکھی اوڑساں نال۔ جی، جی۔ تے باقی ایس ایس پی صاحب کی گزارش کرنا، ایس ایچ او مہر رشید صاحب ہاں، جی، جی۔ ماشاءاللہ او میرٹ پر کاروائی کرساں، ٹھیک ہے، انہاں اے نہیں تکیا کہ امیر کیڑا، غریب کیڑا۔ صحیح۔ تے باقی چلو اساں دعا کرنے، اللہ تعالیٰ اساں انصاف دیسی انشاءاللہ۔ شکریہ ادا چوہدری صاحب کرنے آں۔ بڑی مہربانی۔ بڑی مہربانی، جزاک اللہ، اللہ پاک خوش رکھے۔